وڌيڪ ڏجو ۽ ڦاٿو آ پٺاڻ ڦاٿو آ پٺاڻ ڦاٿو آ پٺاڻ بچي ويو پٺاڻ جا وارا هوٽي موٽو بچي پيو هوٽي موٽو بچي پيو هوٽي موٽو بچي پيو سڏ پهلوان هوٽي موٽو جو ۽ چاري جي ڪوشش پٺاڻ وري ٽيڏيو آهي پٺاڻ ٽيڏيو آهي پٺاڻ بل هباري هلي هاڻي زور مان آزمائي آ بل هباري جي اها بل هباري کسي ويو هوٽي موٽو جبل بل هباري اڃا وري اڳ هنيو آ هوٽي موٽي مٿان انهي اڳ کي پٺاڻ ڇڪي ويو مٿي وڏو پٺاڻ سخت مقابلو آ ون ٽو ون مقابلو آ شوقين تاڙيون پيا وڄائن ۽ شوقين جون نظرون ٿي ويون انهي مهل تي مقابلو جاري آهي مقابلو جاري آهي ٻلهواري جي ڪوشش ٻئي پهلوان باقاعدي زور آزمائي آ باقاعدي زور آزمائي آ باقاعدي زور اڳ هنيو آ پهلوان هن هلي انهي اڳ کي ڦري ويو پٺاڻ وري وري ڏاڍو هنيو آ پٺاڻ هوڏي موٽي مٿي پٽيو آ هوڏي موٽي مٿي پٽيو آ هوڏي موٽي مٿي پٽيو آ ۽ اڇلائڻ جي ڪوشش گرفت ڪيا اڳ به ٻئي ٻئي ٽنگون ڦاٿيون آهن پٺاڻ جون پٺاڻ جون ٻئي بچي ويو پٺاڻ بچي ويو پٺاڻ پٺاڻ وارو ڪيو هوڏي موٽي بچي ويو پٺاڻ جي زوري پٺاڻ گهمائي پيو هوڏي موٽو بچي پيو هوڏي موٽو بچي ويو پٺاڻ پٺاڻ جو هودي موٽو ڦاٿو آ چاڙهي جي ڪوشش پٺاڻ جي هودي موٽو اندر اڇلائڻ جي ڪوشش واهه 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 هودي موٽو ڪوئي ڇڏيائين ڪنڌ ڪوهيو وگهيو سان ٻيلن کي ٿڪڻ کان بچايو اڄ ڪاڏي ٿا وڃن ائين هڻو هڻو ته خبر پئي اچي 500 روپيا انعام آ محترم وڏيري وحيد علي پنهور صاحب جو انهي مهل تي وارا پهلوان پٺاڻ جا ادا ٻار پري ڪيو ٻار پري ڪيو ٻار پري ڪيو وري ڏاڍو پٺاڻ مقابلو جاري آهي مقابلو جاري آهي مقابلو جاري آهي مقابلو جاري آهي واه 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 سخت مقابلو آ پٺاڻ ڦاسايو آ اڇلائڻ هوٿي وڏو واهه هوٿي واهه هوٿي وڏو واهه هوٿي ڪوئي جڏي واهه هوٿي واهه ها سائين مڃو ٽي جوڙ جو حقدار غلام گوهر ۽۔